کیتے کیتے، کیونکہ لائٹ جب چلی، مطلب لائٹ جیڑھلے چلی ویندی، ٻہوں زیادہ پریشانی تھیندی ہے میکوں۔ اے تحصیل ہے جی۔ یوز کردا پئے۔ الرحمن الرحیم، السلام علیکم۔ کیا حال ہے میرے یوٹیوب فیملی؟ امید کرینی ٹھیک ہوسو، تہاݙے دعاواں نال اساں وی ٹھیک ہے۔ میرے چینل تہاکوں چنڳا لڳے تو لائک کریسو، سبسکرائب کریسو، گھنٹی دے بٹن کوں دبیسو تے چنڳے چنڳے کمنٹ کریسو۔ میں تھوڑا بازار دا کم ہے، میں تہاݙے ویڈیو وچ شیئر کریساں کہ میں کیا کرݨ ویندی پئی ہاں۔ تساں ݙیکھ سڳدے، اڄ میں بݨیندی پئی ہاں سجاد صاحب کیتے جوس۔ جیویں تہاکوں پتہ میرا بیٹا بیمار ہوندے تے انہیں کیتے میں جوس ریڈی کریندی پئی۔ میں جگ دے وچ کیلے وی پا ݙتے ہن، سب کجھ پا ݙتے، تہاݙے نال ویڈیو وی شیئر کرے۔ ݙیکھو، سب کجھ ریڈی تھی ڳئے۔ ایندے وچ میں تھوڑا جام شیریں وی پاتے، ݙکھا ݙینی ہاں۔ تے ایندے وچ میں کیلے وی پاتے ہن، تے ایندے وچ میں سیب وی پاتے ہن۔ سب کجھ ریڈی ہے۔ تے ہݨ میں سوچ لینی ہاں، جوس بݨینی ہاں سجاد کیتے۔ تہاݙے سامݨے ٻیٹھے تھی ہے میرا بیٹا۔ یوٹیوب فیملی نال الویندا نہیں یار، توں ناراض تھیا ٻیٹھے کیا؟ یوٹیوب فیملی جتنا وی میرے بیٹے دی ویڈیو تساں ݙیہدے وے، پلیز میری ریکویسٹ ہے، اڳتے شیئر وی کیتا کرو۔ تے خاص طور میرے بیٹے کیتے دعا کیتی کرو، اللہ ایکوں جلدی صحت یابی ݙیوے۔ اللہ ہر مسلمان دے بچے کوں صحت یابی ݙیوے، تے خاص طور میرے بچے کوں صحت یابی ݙیوے۔ بݨیندی پئی ہاں جوس، مشین دا سوئچ لینی ہاں۔ سبزی میݙی آئی پئی ہے توریاں۔ میں کہ پہلے چلو اپݨے پتر کوں میں جوس بݨا کے ݙے ݙیواں تے بعد وچ سبزی بݨیساں، کیونکہ ݙوجھا ݙینہہ ہے، سجاد صاحب دی طبیعت ہے کائنا صحیح تے اوں ڳالھوں کھاݨا نہیں پسند کریندا۔ تے تھوڑیاں کوں توریاں، مطلب سبزی دے وچ اوکوں توریاں پسند ہن، تے ایں ڳالھوں اڄ میں منگوائے می توریاں۔ تاں میں جی امی رکھ ݙے۔ اللہ خیر کرے۔ جوس ہݨ ریڈی تھی ویندے، ول سالن بݨیندے تے او وی سالن پورے دی ویڈیو تے شیئر کرے۔ ݙیکھ سڳدے وے جوس ریڈی تھی ڳئے۔ جوس میں پا ݙتے پتیلی دے وچ، برف سٹ ݙتی ہے۔ ٹھڈا ٹھڈا جوس، کیلے تے سیب دا جوس تھی ڳیا ریڈی۔ اگر کہیں پیوݨے تاں کمنٹ کرݨا، تے پچھے کلیاں کلیاں پیندے پئے ہیں۔ دے وے سبزی میں کٹائی کر ݙتی ہے، توریاں کٹائی کر ݙتی ہے۔ لیٹ ٻہوں زیادہ تھیندی پئی ہے، بس فٹافٹ سبزی کٹائی کیتی ہے۔ ملک صاحب ہݨ ݙیہدے ٻیٹھن کہ سالن کس ٹائم ریڈی تھیسی۔ تیکوں توریاں پسند ہن کہ نہیں پسند؟ ہیں؟ توریاں پسند ہن؟ واہ بھئی واہ، جی جی۔ تے میں ہݨ سبزی کچن وچ آ کے ویندی پئی ہاں، فٹافٹ سالن بݨینی ہاں۔ جی جی۔ ساݙا پکھا نہیں چلیا، اساں ولا ویندے پئے ہیں چا کے پکھے کوں بازار دکان تے۔ تہاݙے تھوڑی ہک ویڈیو شیئر کرینی ہاں، ساݙا کوئی تاں مسئلہ تھی ڳیا، ایشو تھی ڳیا۔ کیویں ہے، ہݨ واپس کریندے ہن کہ نہیں کریندے؟ ملک صاحب ہݨ گھن کے آئن گھر دے وچ پکھا، تے پکھا ہئی بالکل نواں تے او چلیا کائنی۔ ملک صاحب ہݨ واپس گھن کے ویندے پئن، ݙیہدے پئن کہ پرلے کیا رویہ کریندن، وٹوا کے ݙیسن، پیسے گھدے نے، کوئی اللہ واسطے تے کائنی ݙتا۔ واپس چا کے ویندے پئن، اللہ خیر کرے، پتہ نہیں چلیا کیوں کائنی، اوں ویلے چلا کے گھدا کائنی۔ غلطی تے انہیں دی وی ہے، پہلے چیک کر کے گھنے نا، کشے کائنی، ایویں گھن گھدے نے۔ کہیں دی غلطی ہے؟ میݙی غلطی ہے؟ اچھا۔ کیونکہ انہیں میکوں آکھے، جیڑھا پکھا چلدا پئے، میں کہ کھڑا رہوے، سٹور توں پکھا چاتی ونڄو۔ اچھا۔ ول سٹور والے دی غلطی ہے، او میکوں چیک کر کے ݙیوے ہا۔ میرے شوہر بیچارے، تساں نہ منیسو، 2 گھنٹے لینے، صرف ایندے پیر لینے، انہیں دے ہتھیں تے چھالے تھی ڳئے۔ اللہ خیر کرے، پکھا چل پئے تے ٻئے پکھے دے ول پیر لاوݨے پوسن، انہیں کوں وت محنت کرݨی پوسی۔ بس کیا کرے بندہ، کیا آکھے ہݨ جی عوام کوں، جے لوگیں کوں، انہیں کوں سوچݨا چاہیدا ہے۔ او غریب آدمی اگر او پکھا گھن وی گھدے تے تساں ایکوں پہلے ݙیکھ کے چیک کر کے شودے کوں ݙیوے نا۔ ہݨ دوبارہ پٹرول انج سڑسی تے دوبارہ ݙیکھو، ہݨ سمجھ نہیں آندی، پتہ نہیں کیا تھیسی، اللہ خیر کرے بس۔ اے پکھا اساں ایں ڳالھوں گھدے ملک سجاد کیتے، تہاکوں پتہ جیویں او کمزور آدمی ہے، بیمار ہے، تے او مطلب تھوڑی وی گرمی تھیوے تے انہاں کوں ول ٻہوں زیادہ گرمی تھیندی ہے۔ اساں ول تھوڑے گنجائش کر کے اوندے کیتے پکھا افورڈ کیتے تاکہ گرمی وچ وی او ہوا تے ٻہہ سڳے۔ تے ݙیکھ سڳدے وے میں فصل ٹماٹر وی سٹ ݙتے نا، پتر آیا کھڑے۔ فصل ٹماٹر وی سٹ ݙتے تے میرے توریاں سب کٹیاں پئن۔ نہ میں ایندے چ حالے لال مرچاں پاتے، نہ ایندے چ نمک پاتے، میں سدھا سدھا پیندی پیاں توریاں۔ تہاکوں نویں نویں ریسیپی ݙیندی پیاں۔ تے تہاکوں ݙسیندی پیاں کہ اینجھا وی توریاں بݨدن۔ ایندا میں نمک، مرچاں، ہلدی او بعد وچ پیساں۔ کولر اساں چینج کروا گھدے، اللہ تے۔ چینج کروا گھدا، کولر۔ نہ، نہ۔ میرے ہتھاں تے چھالے تھئے پئے، میں تہاکوں سدھی سدھی ڳالھ ݙسیندا پیاں، کیونکہ اے میرے ہتھاں دے اُتے، اوئے ہوئے، اتنا چھالا، اتنا چھالا، اتھاں چھالا۔ اے میݙے ہتھاں دے اتے ݙیکھ گھنو، اے انگل پکی پئی ہے، اے چھالا تھئے پئے۔ ایں ہتھ وی کائنی ولایا۔ کولر میں نواں ٻیا گھن آیا، ٻئے اپݨی فرمائش دے اتے۔ انہاں فرمائشاں اساں کر ݙیاں ختم، ایندی فرمائش جیویں سولر پلیٹ، جیندے اتے ݙینہہ کوں ٻہندی ہے، رات پکھا بند۔ افسوس ہے۔ نہ، نہ، اساں تو تہاکوں پہلے وی ویڈیو شیئر کیتی ہے، پکھا گھدے میں اپݨے بیٹے کیتے، کیونکہ لائٹ جب چلی، مطلب لائٹ جیڑھلے چلی ویندی، بہت زیادہ پریشانی تھیندی ہے میکوں۔ یو پی ایس دی کائنی سسٹم، اساں سولر پلیٹ رات والی گھن آئے، جیڑھی رات کوں چلدی ہے، پاکستان دے وچ پہلی دفعہ آئی ہے، اساں گھدی ہے۔ ݙینہہ کوں چلدی ہے، رات کوں، ݙینہہ کوں کڈھو سدھی، رات کوں کڈھو پٹھی۔ چلدی وے ٹھیک ٹھاک، بلب ٻلیندی ہے۔ تاں تو اگر میں اگر سولر پلیٹ ݙینہہ کوں سدھی استعمال کیتی کرو تے رات کوں الٹا کر ݙتا کرو، گھر دی ول سسٹم چلسی۔ نہ، آکھݨ دا مطلب ہے، اے ہک مذاق کریندے پن۔ ایں کولوں تے پاکستان وچ پہلی دفعہ آئی۔ اے سدھی ڳالھ تو کہہ رہے سی میں۔ ایندی پلیٹ ملی کتنے دی ہے تہاکوں، ملک صاحب؟ ملک صاحب، ملک صاحب، ملک صاحب، میری، ملک صاحب ݙسو چا، ایندی پلیٹ ملی کتنے دی ہے تہاکوں، جیڑھی رات کوں چلے، ݙینہہ کوں چلے؟ کتنے دی ہے؟ کتنے دی؟ آخر ݙسو چا۔ جو 105 روپے۔ او۔ اب تو آپ سمجھ لو، زیرو ودھاوݨا۔ 105 روپے دی پلیٹ ملدی ہے، سولر پلیٹ۔ او آہدے زیرو ودھا، او زیرو پتہ نہیں کتنی ودھاوے، سب کیا پتہ ہے۔ 100 نال ترے زیرو لاؤ، کیا تھیسی؟ سب کوں نہیں سمجھ آندی، ول تساں سمجھ ونڄو جنہاں کوں آندی ہے۔ میں اتنا پڑھی لکھی ہے کیا نا، میکوں اتنا بھی پتہ نہیں لڳدا پیا کیا آہدے پن، کتنی زیرو ملاوݨے، کیا کرݨے، کیا نہیں کرݨا۔ پروٹوکول والی، کیونکہ اساں یوٹیوب چینل وے سمیرا ولیج ولاگ تے تساں ونڄ کے سبسکرائب کریسو، گھنٹی دے بٹن دبیسو، اچھے اچھے کمنٹ کریسو۔ سارے کوں ساݙی آواز اچھی نہ لڳے تاں ضرور اکھیں نوٹ کے ویڈیو چلا رکھیسو۔ کیوں نہ اچھی لڳے؟ اساں اتنی محنت کرینے ہیں۔ تاں ضرور تساں کمنٹ کریسو تے ساݙی ٹیم ویڈیو کوں چلا کے رکھ ݙتا کرو۔ کیوں؟ تہاکوں پتہ وی ہے ساݙا بیٹا بیمار ہوندے، معذور ہے پیا محمد سجاد۔ اساں چینل بݨائے ہوندی وجہ توں تے ساݙا گھنٹہ کتنا رہندا پیا؟ صرف 2000۔ 2000 گھنٹہ رہندا پیا۔ تے ایہو سارا گھنٹہ تساں واچ ٹائم پورا کروا چھوڑو۔ جتنی ساکوں چاہوݨ والے ݙیکھݨ والے ساݙے ویڈیو کوں ݙیکھن۔ چاہوݨ والے ہیوے، نیوے، جو کجھ زبردست سمجھو، پیار سمجھو، اخلاق سمجھو۔ ساکوں ݙو ویڈیو کوں ݙیکھݨے۔ 2000 گھنٹہ واچ ٹائم چاہیدا ہے۔ تے ول سارے ویوراں اگر 2000 دے وچ میری جان میری ڳالھ ضرور گھنسو، کیونکہ میں بندہ ہاں ان پڑھ۔ توں میری ڳالھ تاں سݨ، سݨی وی تاں کر کوئی دی۔ سݨواؤ، سݨواؤ۔ اگر ݙوہاں وچ 2000 واچ گھنٹہ نہ تھیا، ولا توں کیا کریسیں؟ میݙے ویور میکوں جیڑھے چاہوݨ والے ہن، ہاں۔ انشاءاللہ تعالیٰ میکوں بھروسہ ہے، میکوں اتنا بھروسہ ہے، میݙے ویور ݙو ݙینہاں دے وچ 1500 ݙیہدے، انہیں دا بھروسہ کیا تھی، انہیں دا بھروسہ کوں چیک کرینے۔ ݙیہدے، انہیں کوں بہت زیادہ بھروسہ ہے کہ میݙے ویور اتنے ہن کہ اے گنجے کوں ضروری پاوݨا ہے، گنجے کوں۔ بائے بائے کر، بائے بائے۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹکلا، ایکوں بائے بائے کرنا کھڑے، ویوراں کوں بائے بائے کر جلدی تے۔ بائے بائے کر ݙتی ہے۔ ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو، گھنٹی دے بٹن دبا ݙیو، اچھے اچھے کمنٹ کر ݙیو۔ ہاں۔ کیونکہ اے ساݙا ہی ہے، نکڑو تیݙو تے اے انشاءاللہ تعالیٰ تہاݙے نال وݙا تھیندا آسی تہاݙے نال۔ کمنٹ دے وچ میں تہاکوں پہلے وی ریکویسٹ کرنی ہے، میری اڄ وی ریکویسٹ ہے، میری پوری زندگی وی ریکویسٹ ہے۔ ہر مسلمان دے ٻالاں کیتے دعا کیتی کرو، میرے بیٹے کیتے دعا کیتی کرو، اللہ اوکوں تندرستی صحت والی زندگی عطا فرماوے۔ آمین ثم آمین۔ پاکستان زندہ باد۔